صفائی نا کم جاری ہے، اور اس تو بعد، صفائی تو بعد جڑا نا اس نا پھر لیول کرسن، اور پھر اس نے اندر راڈ لاسن، اور پھر جیک لاسن، اور اس طرح جڑا نا پریس کر چھوڑسن جناب باٹم کی بالکل اس نے نال۔ اور ادھروں تساں اس نی موٹائی بھی تکن لگے، جس تو سٹارٹ ہویا سی نا، اتھوں جناب اس نی جڑی ہائٹ ہے نا، او 5 میٹر سی، اور جڑا اینڈ ہوسی نا جناب، او اس نا ہوسی 3 میٹر نا۔ 13 سیگمنٹ جڑے بالکل مکمل ہن، او جناب بالکل تساں کی واضح نظر آئی رہے ہن۔ اور 14واں سیگمنٹ، اور تساں کی پتہ ہے نا جناب کہ دو دو سیگمنٹ اگے 16 سیگمنٹ مکمل ہوسن، اور پھر آخری سیگمنٹ جڑا نا، او سرپرائز سیگمنٹ ہوسی۔ او ہن چانس ویسے لگنے ہی ہے کہ میرپور سائیڈ اپر بنسی۔ کیا آخنے ہو، تساں نی کیا رائے ہے؟ ویسے گینٹری جڑا نا نیکسٹ سیگمنٹ وچ موو ہوئی گئی ہے، تساں کی ٹاپ والی سائیڈ اپر وی سارا ویو تکایا ہوا ہے۔ مچھوا نکلی گیا سی، واپس بلایا ہوا ہے۔ اور ہن جناب تساں تکو ہاں ویو میرپور سائیڈ نا۔ باٹم جڑا تساں تکیا سی نا پہلے بالکل آزاد سی، اس کی بالکل پریس کر چھوڑیا۔ اور جڑا نا بالکل ہن اس کی لیول کرسن ہے، تکن لگے ہو باہرلی سائیڈ پر اجے بھی لیبر کم کرنی پئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج ڈیٹ ہے 26 فروری 2026 اور دن ہے جمعرات نا، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ اج نی تازہ ترین اپڈیٹ جڑی ہے او تساں نال شیئر کرساں۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ لاسٹ ولاگ اچ دسیا سی کیبلاں نی سٹریسنگ جڑی ہے نا رات کی مکمل ہوئی گئی سی، اور اس لے جناب صبح صبح نا ٹائم ہے اور اچھو ہن جلنے آں تے تساں کی دسنے آں جناب کہ گینٹری جڑا نا موو کرنا سٹارٹ کیتی ہے یعنی 14ویں سیگمنٹ وچ یا کیا صورتحال ہے۔ اور انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر تساں کی شارٹ جا ویو تکاساں اور پھر جناب تساں لے کے جاساں بیس والی سائیڈ پر۔ بالکل جناب ادھروں تساں کی ویو تکاساں اج کہ گینٹری جس لے لوز کرنے اس دا کیا جا ویو ہونا ہے۔ اور انشاءاللہ بہت زبردست ولاگ ہوسی، کمپلیٹ ولاگ واچ کرنا ہے۔ سو ساریاں نے پیار محبت نا، سانی سپورٹ نا میں شکریہ ادا کرنا وا۔ تے اچھو ہن جلنے آں اندر، تے تساں کی دسنے آں جناب کہ گینٹری کس طرح اگے۔ تے اچھو ہن جلنے آں اندر اور تساں کی دسنے آں جناب کہ گینٹری کس طرح موو کری رہے 14ویں سیگمنٹ وچ۔ تے اچھو ہن جلنے آں تساں کی لئی کے بالکل اینڈ پر اور تساں کی دسنے آں جناب کہ گینٹری جڑا نا موو ہونا سٹارٹ ہوئی ہے یا نہیں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، اندر دا سفر جڑا نا او سٹارٹ ہوئی گیا ہے اور تکن لگے ہوسو کہ جڑے سسپینشن جوائنٹس ہیں، انہاں نی کنکریٹ جڑی ہے، او بھی تقریباً جڑی ہے نا مکمل ہونے آلی ہے۔ اور اس تو بعد جڑا نا اس نی ٹاپ ہے جڑی، اس نے اوپر بھی کنکریٹ پان لگے نے، اس کی بھی لیول کرن لگے ہوئے نے۔ اور باقی ہن پہنچنے آں اینڈ پر۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر۔ اور اج جناب تساں کی دساں کہ گینٹری جڑا ہے او جائی رہی ہے میرپور سائیڈ اپروں 14ویں سیگمنٹ وچ۔ الحمدللہ کل تک اساں کی اے بہوں بڑے سیگمنٹ لگنے سن کہ 16، 16 سیگمنٹ، لیکن اتنا اللہ نا کرم ہے کہ دیکھو کتنا تیزی نال کم ہویا ہوا ہے۔ سریا جڑا ہے نا، او بالکل ریڈی کیتے ہوا ہے۔ جیسے ہی باٹم لیول ہوسی جناب، فوراً جڑا نا سریا نا کم سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ جڑی ہے، او تساں نال میں شیئر کرساں۔ مشین جڑی ہے نا، او آن کری چھوڑی ہے نے، اور تکو جناب، جیک جڑے نا، او چلن لگے ہوئے نے، اور جیہڑے بیس آلے جیہڑے گاڈر ہیں نا، انہاں کی وی اگے کر چھوڑیا ہوا ہے، اور ہن گینٹری جیہڑی ہے نا، او چوتھے سیگمنٹ جائی رہی ہے، اور ارلی مارننگ اج آئی گئے سن۔ میں وی بڑی کوشش کیتی ہے جلدی اچھنے نی، لیکن اے ماڑے تو وی پہلے آئی گئے، کیونکہ سحری تو بعد جیہڑا نا فوراً اتھا آئی گئے سن۔ اور دیکھو جناب، اے کس طرح آہستہ آہستہ جیہڑا نا اس نا پورا سٹرکچر جیہڑا چلی رہیا ہوا ہے۔ مین گاڈر نے جیہڑے او تکن لگے، او بالکل اینڈ پر آئی گئے۔ اور جیہڑا اس نا کینٹی لیور ہے، او وی ہاف ہوئی گیا ہوا ہے باہر، اور آہستہ آہستہ جیہڑا نا اے وی باہر آئی رہیا ہوا ہے۔ اے بہت بڑی نیوز ہے جناب کہ 14واں سیگمنٹ سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور اس تو بعد پھر میرپور آلی سائیڈ پر دو سیگمنٹ رہی جاسن۔ اسلام گڑھ سائیڈ نی جناب اپڈیٹ اگر تساں نال شیئر کراں تے سامنے تساں تکن لگے ہو کہ جیک بالکل واضح تساں کی نظر آئی رہیا ہوا ہے، جیک لگیا ہوا ہے اور اس سائیڈ پر کیبلاں نی سٹریسنگ ہوئی رہی ہے 13ویں سیگمنٹ نی، بالکل جناب۔ اور جیسے ہی جیہڑا نا او سٹریسنگ مکمل ہوسی، پھر اس سائیڈ پر انشاءاللہ 14واں سیگمنٹ سٹارٹ ہوئی جاسی۔ امید یہی ہے کہ کل اس سائیڈ پر گینٹری جیہڑا نا او چلائی چھوڑسن۔ ٹاپ آلی سائیڈ پر تساں کافی دفعہ تکیا ہوا ہے گینٹری جیہڑا نا کس طرح اگے موو ہونی ہے۔ اور ہن جناب تساں کی لئی کے جاساں بیس آلی سائیڈ پر، کیونکہ پانی لتھیا ہوا ہے اور بیس چوں جناب تساں کی جائی کے ویو تکانے آں کہ جسلے باٹم جیہڑا نا نالوں لہنا ہوا ہے تے کیا جا ویو بننا ہوا ہے۔ اچھو ہن جلنے آں بیس آلی سائیڈ پر۔ جی ویورز، ہن میں موجود ہاں بیس آلی سائیڈ پر اور تساں کی ادھروں خوبصورت جا ویو تکانے آں کہ جناب کیا جی لک بننی ہے۔ جسلے گینٹری بالکل نیکسٹ سیگمنٹ ہی جانی ہے نا، بالکل لوز ہوئی جانی ہے، یعنی کہ اس نی باٹم جیہڑی ہے نا، او وی آزاد ہوئی جانی ہے، اور جیہڑیاں اس نیاں ہونیاں نا سائیڈاں، جیہڑیاں سائیڈ وال نیاں باہر آلیاں جیہڑیاں پلیٹاں ہونیاں، او وی آزاد ہوئی جانیاں۔ اور تکو جناب، کتنا خوبصورت ویو لگی رہیا ہوا ہے۔ تساں کی بالکل واضح اتھوں جیہڑا نا نظر ایسی۔ ٹاپ آلی سائیڈ اپر تساں ویو تکیا ہوا ہے، اور ہن جناب تساں کی میں بیس آلی سائیڈ اپروں اج فرسٹ ٹائم میں ویو تکان لگے ہاں۔ اے دیکھو، اے جیہڑا کنکریٹ ہے اور اس نے درمیان اور جیہڑا باٹم ہے نا، اس نے درمیان تکو کتنی سپیس آئی گئی ہے۔ اے تکو میرپور سائیڈ پر الحمدللہ گینٹری 14ویں سیگمنٹ وچ لگی گئی ہے۔ اور تکو جناب، ہن اس نی فٹنگ جیہڑی ہے نا، او کنٹینیو ہوسی۔ گینٹری نے اوپر وی تساں کی بندہ نظر آئی رہیا ہوا ہے، اور گینٹری جیہڑا نا اس کی چلائی چھوڑیا نے اگے، باٹم جیہڑا نا اس نے اگے لا گیا۔ چھت تساں کی پتہ نا اگے نہیں جانا، اوپروں ٹاپ اپروں تساں تکیا کس طرح گاڈر جیہڑے نا اس نے اگے چلائے نے، اور ادھر اس ویلے جناب تساں تکن لگے ہو کہ باہر آلی سائیڈ اپر وی بندے موجود ہن، اور جیہڑا بالکل اس نے نال آلا جیہڑا حصہ ہے نا، اے جناب باہر آیا ہوا ہے، اور کارنر تساں تکن لگے ہو اپروں، اے جتھوں بندہ ڈھلن لگیا، اس نے نال لگیا جناب بالکل کارنر ہے۔ اور جیہڑے کینٹی لیور ہن، او وی باہر لے گئے ہن، اور بیس آلی سائیڈ اپر تساں کی بالکل واضح نظر اچھنا ہوسی جناب، تکو کتنا زیادہ فرق آئی گیا ہوا ہے۔ بن تکن لگے او بندہ بیٹھیا ہوا ہے، کیونکہ اس نی صفائی کرنے ہن۔ او تکن لگے ہن کچرا جیہڑا نا، او اپروں صفائی کری کے نا بن پھینکن لگے ہوئے ہن۔ جتنی وی اے تھلے ہونی ہے نا، مثلاً مٹی شٹی ہونی ہے یا کچرا ہونا ہوئے، او سارا بالکل صاف کرنے ہن، پھر اس کی آئل لانے ہن، اور آئل لائی کے نا پھر مڑی کے جناب اس باٹم کی جیہڑا او فکس کرنے ہن۔ اے اس نے جیہڑے نا جتھے راڈ وغیرہ لانے ہن، جیک وغیرہ لانے ہن، او لائی کے تے پھر اس کی اپنی جگہ پر فکس کرسن۔ جس طرح تساں کی پتہ نا، اے تکن لگے ہو، اے او تکو۔ اس ویلے جناب اس نی صفائی جیہڑی ہے نا، او کنٹینیو ہوئی گئی ہے، اور اے بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو جناب۔ بیس آلی سائیڈ اپروں وی، میں کہہ تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں اتھا ویو تکانا وا۔ اس تو پہلے وی کافی دفعہ تساں تکیا ہوا ہے، لیکن اج تساں کی جناب اے بڑا یونیک جا ویو میں تکائی رہیا واں کہ جس لے گینٹری بالکل نیکسٹ سیگمنٹ جانی ہے تے کیا جا ویو ہونا وا، کیونکہ اس کی بالکل کھولی چھوڑنے ہن، بالکل آزاد کری چھوڑنے ہن۔ تکنے پے او بھائی اور سامنے کھلتے ہن، جیہڑے بالکل جناب کس طرح اس نی صفائی کرن لگے ہوئے۔ جس طرح تساں تکنے ہونے نا، چھت جلے اگے چلانے نا، پھر چھت کی صاف کرنے نا، اس نیاں جیہڑیاں نا جیڑا اوپر کچرا وغیرہ ہونا وے، اس کی بالکل ریموو کری کے فیر اس نے اوپر آئل لانے اور اس نے اوپر فیر سریا بننے۔ اسے طرح جناب سیم ایہا پروسیس ہونا وے، جیڑا اس نا باٹم ہے نا، اس نی ہن صفائی ہون لگی ہوئی ہے اور باٹم جیڑا بالکل لوز کیتے جانے۔ اور جس لے اس نے اندر راڈ لگسن نا اور جیک وغیرہ لاسن نا، فیر اے بالکل نال پریس ہوئی جاسی۔ جیڑی اس نی بیس ہے نا، جیڑی اس نی کنکریٹ ہے، اس نے نال پریس ہوئی جاسی۔ جس طرح تساں کی میں لاسٹ ولاگ وچ دسیا سی کہ اس نے اندر پائپ وغیرہ جیڑے نے او فکس کرنے ہونے نے، اس نے اندر ہول رکھنے نے۔ جس طرح ٹاپ والی سائیڈ اپر تساں تکنے نا ہول ہونے نے، اسے طرح بیس والی سائیڈ اپر وی ہول ہونے نے۔ اور انہاں نے وچ جیڑا نا او راڈ پائی کے فیر اپروں جیک لانے نے اور فیر اس کی بالکل نال پریس کری چھوڑسن اور فیر جناب اس نا جیڑا نا باٹم جیڑی ہے اس نا لیول ہوسی۔ اے تکو ہاں ہن کیا جا ویو لگی رہیا وے، ساری ڈسٹ جیڑی ہے نا اڈی رہی ہے، کیونکہ اس نا جتنا کچرا ہے نا اس کی بالکل جناب اتھوں صاف کرن لگے ہوئے ہن۔ اور بالکل جس لے اسی کلین کرسن، فیر اسی واش کرنے ہن، واش کری کے جناب فیر مڑی کے اس نے اوپر آئل لاسن اور فیر اس کی جیڑا نا اس نے اندر لاسن راڈ وغیرہ اور جیک لائی کے اور فیر اینڈ اچ جیڑا نا فیر اس نی جناب ہوسی بیلنسنگ، یعنی کہ اس نا لیول ہوسی۔ اسلام گڑھ سائیڈ اپر وی بندہ لیول اپر موجود ہونا اور اس سائیڈ اپر وی لیول اپر بندہ موجود ہونا وے۔ اور بالکل جناب جس لے بالکل لیول ہوئی جانا نا، کیونکہ ہر سیگمنٹ تساں کی پتہ ہے نا کہ جیڑی ٹاپ والی سائیڈ ہونی ہے نا، اس کی اوپر چکنے ہونے ہیں۔ اے تساں کی بالکل واضح اتھوں شیپ نظر آئی رہی ہے۔ اور ادھروں تساں اس نی موٹائی وی تکن لگے ہو، جس توں سٹارٹ ہویا سی نا، اتھوں جناب اس نی جیڑی ہائٹ ہے نا، او 5 میٹر سی، اور جیڑا اینڈ ہوسی نا جناب، او اس نا ہوسی 3 میٹر نا۔ بالکل جناب، ہر سیگمنٹ جیڑا وے نا، اس نی ٹاپ جیڑی ہے، او اوپر ہوئی رہی ہے۔ جیڑا اس نی اپرلی سائیڈ ہے نا، او تاں بالکل جناب لیول جائی رہی ہے، لیکن جیڑی اس نی بیس ہے نا، جیڑا باٹم ہے، او ہر سیگمنٹ چ اوپر چان ہونا وے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا تساں ویو تکن لگے ہوئے ہو، اور سامنے جناب تساں کی اسلام گڑھ سائیڈ نی وی اپڈیٹ دین لگے ہاں کہ اس سائیڈ پر جناب کیبلاں نی سٹریسنگ ہوئی رہی ہے، اور جیک تساں تکن لگے ہو کہ جناب اینڈ پر لگے ہوئے ہے، اوپر جیڑی ہائیڈرولک مشین ہے جیڑی جیک کی چلانی ہے، او وی تساں کی بالکل واضح نظر آئی رہی ہے۔ اور اس سائیڈ پر اج جیڑا سٹریسنگ مکمل ہوسی۔ جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ کل میرپور سائیڈ پر لیٹ نائٹ جیڑا نا سٹریسنگ کمپلیٹ ہوئی سی، اور اج انشاءاللہ اسلام گڑھ سائیڈ پر سٹریسنگ ہوسی، اور کل اس سائیڈ پر وی گینٹری جیڑا نا او نیکسٹ سیگمنٹ یعنی کہ 14ویں سیگمنٹ وچ لگی جاسی، اور فیر پچھے جیڑا نا دو دو سیگمنٹ جیڑے نا او پچھے رہی جاسن۔ کیسی لگی رہی ہے جناب تساں کی یہ اپڈیٹ، اور سپیشلی یہ ویو جیڑا نا تساں کی کیا جا لگا ہوا ہے؟ اور اج فرسٹ ٹائم یہ ویو تساں تکیا ہوا ہے، کیونکہ بیس والی سائیڈ پر پانی ہونا سی، اور اتنا واضح جیڑا نا، ویسے ٹاپ اپروں میں تساں کی کئی دفعہ دسیا ہوا اتھوں جس لے باٹم لوز کرنے سن، اس نی صفائی وغیرہ وی دسی ہے، لیکن ہے کہ اتھوں جیڑا ویو ہے نا، اس نا جناب ایک اپنا ہی مزہ ہے۔ اور جیڑے سیگمنٹ مکمل ہوئے ہوئے ہن، 13 سیگمنٹ جیڑے بالکل مکمل ہن، او جناب بالکل تساں کی واضح نظر آئی رہے ہن۔ اور 14واں سیگمنٹ، اور تساں کی پتہ ہے نا جناب کہ دو دو سیگمنٹ اگے 16 سیگمنٹ مکمل ہوسن، اور فیر آخری سیگمنٹ جیڑا نا او سرپرائز سیگمنٹ ہوسی۔ او ہن چانس ویسے لگنے ہی ہے، یعنی کہ میرپور سائیڈ اپر بنسی۔ کیا آخنے ہو، تساں نی کیا رائے ہے ویسے؟ یا میرپور سائیڈ پر مکمل ہی بنی جاسی 3 میٹر نا، تے یا فیر 1.5 میٹر نے بنسن؟ اے ہن اینڈ پر جائی کے ڈیسائیڈ ہوسی، لیکن وقتی جناب تساں تکن لگے ہو کہ گینٹری جیڑا نا نیکسٹ سیگمنٹ وچ موو ہوئی گئی ہے۔ تساں کی ٹاپ والی سائیڈ پر وی سارا ویو تکایا ہوا ہے، ارلی مارننگ آنی کے تکایا سی، کیونکہ راتی جس لے سٹریسنگ مکمل ہوئی گئی سی نا، تاں میکی ایسی کہ انہاں صبح نماز تو بعد نا اتھا پہنچنا میں، اور یعنی کہ جناب فوراً سٹارٹ کرسن گینٹری کی کھولنا۔ اور واقعی جناب، تساں تکن لگے ہو ٹاپ والی سائیڈ اپر وی تساں تکائی ہے ساری صورتحال۔ اور ہن جناب فائنلی تساں تکن لگے ہوئے ہو بیس والی سائیڈ اپر اس نا ویو۔ جس طرح جس طرح اس نے اگے وزن ودھنا جانا نا، اتنا اتنا وزن جیڑا وے، اے جیڑا 40 میٹر ہے، اس نا ہاف کیتا ہویا ہے 20 میٹر، اور اس 20 میٹر کی بالکل جناب ٹاپ تک جیڑا نا اس نے اندر کنکریٹ جیڑی ہے نا، اس تک اسی کہ بھری چھوڑی ہے، اور اس نے اندر پتھر بھی پائے سن۔ اور جیڑے عقل تو فارغ بندے نا جیڑے، او اس نے اپر جناب کمنٹ کرنے سن کہ جی پتہ نہیں کیا ہوئی گیا ہوا ہے، تے کیاں اس نے اندر پتھر پان لگے ہن۔ تے اس نا ڈیزائن جیڑا وے نا، او اسے طرح بنتا سی۔ اور تساں کی اتھوں تکی کے نا بالکل واضح تساں کی فرق محسوس ہونا ہوسی کہ تکو ہوا نے اندر کتنے سیگمنٹ بنی گئے اور اجے مزید سیگمنٹ بنی رہے ہیں، اور جتنے ٹن اگے وزن جائی رہیا ہوا ہے اس نی کنکریٹ نا، سریے نا وزن، جتنا وزن اگے اگے جائی رہیا نا، اتنا وزن جیڑا نا اس کی مینٹین کرنے واسطے اس نے اندر جیڑا نا او پتھر پانے تاکہ اگلی سائیڈ اپروں جیڑا نا بالکل لیول لگیا جاوے۔ اور اس نے اندر پتھر پانے نی ایہا لاجک سی، اور اس نا ڈیزائن جیڑا بنایا گیا سی، جیڑا 40 میٹر نا جیڑا ہال بنایا گیا سی، اس کی بنانے نا مقصد وی یہی سی کہ اس نے اندر وزن پاسن۔ اور اے سٹارٹنگ جس لے اے بننا سٹارٹ ہویا سی نا جے 40 میٹر، تے میں اس لے تساں بایا سی، ماڑے چینل پر ویڈیو پئی ہن کہ جناب اس نے اندر باکس بناسن اور اس نے اندر جیڑا نا وزن پاسن، اس وجہ تو اس کی اندر خالی رکھیا ہوا۔ اور فیر جس لے پتھر پانے سٹارٹ ہوئے سن، لیکن کہ کسا وی چیزا کی تحقیق تو بغیر جس لے اساں اس نے پر کمنٹ کرسو نا، تے فیر اس نے اچ نقصان ہونا ہے۔ ہر بندے نا، تکنے آلے بندے کی جیڑا نا اساں شک شبے چ پائی چھوڑنے ہو کہ پتہ نہیں کیا وجہ ہے۔ حالانکہ ایک کامن سینس ہے، تکو تساں کہ کتنا زیادہ ہوا نے اندر اے تیار ہویا ہوا حصہ۔ تکو ہن 13 سیگمنٹ جیڑے بالکل مکمل ہوئی گئے، اور تساں کی پتہ کہ اس نے کتنا ہائی گیج سریا یوز ہونا ہے، اس نے اندر جیڑی کنکریٹ یوز ہونی ہے، کتنی جناب ہیوی ہونی ہے، اور کتنے ٹن اس نا وزن جیڑا ہے اے اگے ہوا نے اندر ہے، اور اس کی اس بالکل لیول پر رکھیا ہے۔ تے اس سے رکھیا جناب کہ جیڑا 40 میٹر نے اندر جیڑے وزن پین لگے، جیڑا پتھر پائے سن، اس نی وجہ تو جیڑا نا بالکل لیول اپر اگے جائی رہیا ہے۔ اور جیسے جیسے اگے وزن ودھنا جاسی، ایسے ایسے جیڑا نا اس نے اندر اور وزن پانے جانے نے۔ اور اس طرح اے انشاءاللہ جس لے کنیکٹ ہوئی جاسی جناب، تے بالکل اپنی جگہ پر جناب فکس ہوئی جاسی۔ اے اپڈیٹ تکی ہے جناب تساں اج رٹھوا ہریام برج نی۔ امید کرنا کہ تساں کی جناب اے اپڈیٹ جیڑی ہے نا بہت زیادہ پسند اچھنی ہوسی۔ اور جیڑا تساں کی اتھوں ویو میں دسی رہیا نا جناب، اس ویو نا تے اک اپنا ہی کمال ہے۔ اے تکن لگے ہو بیس آلی سائیڈ پر ہن کتنے زیادہ بندے گئے نے اور ساری جیڑی ہے نا صفائی وغیرہ اجے تک کنٹینیو ہے۔ اور ٹاپ اپر وی جناب بندے کھلتے ہوئے نے۔ اس سائیڈ اپر وی جناب جیڑے اس نے جیڑیاں اپر آلیاں ریلاں نا، انہاں کی اگے چلانے پے۔ ویسے جیڑا بیس آلی سائیڈ اپر او جیڑی اس نی کینٹی لیور ہے، او تاں اگے چلائی چھوڑیا نے۔ معذرت چاہنا، سم ٹائم جیڑا نا کیمرہ تھوڑا موو ہوئی جانا، کیونکہ فل زومنگ کرنی ہونی ہے نا، او فیر جیڑا زیادہ زوم ہوئی جانا نا، تاں فیر اس لے جیڑا او پکچر جیڑی ہے نا، او ہلن پئی جانی ہے۔ ادھر ادھر اساں سارا ویو تکیا ہویا نا۔ ہن ماڑا دل کری رہیا کہ اتھوں بہنے آں بوٹا چ اور جانے آں اسلام گڑھ سائیڈ، اور ادھروں وی جناب تساں کی ویو تکانے آں، اور رستے چ جناب تساں کی جیڑا نا، کیونکہ اج تھوڑا ڈفرنٹ ہوئی گیا نا، ادھروں 14واں سیگمنٹ سٹارٹ ہوئی گیا ہویا ہے۔ تاں اچھو ہن جلنے آں، بہنے آں بوٹا چ، تاں جلنے آں جناب اسلام گڑھ سائیڈ پر۔ مچھوا نکلی گیا سی، واپس بلایا ہویا ہے۔ پانی کافی زیادہ لہی گیا وے۔ اس دن تو وی اج زیادہ پانی جیڑا نا، او بن لا گیا۔ میں آئی گیا واں ہن اسلام گڑھ سائیڈ، اور اچھو اج تساں کی نا او پارلی سائیڈ نا ادھروں ویو کرانے آں۔ جی جناب، کیا جا لگا ویو تساں کی بوٹا چوں؟ اور بالکل واضح تساں بیس آلی سائیڈ اپروں وی تکیا ہوا ہے۔ گینٹری جیڑی ہے نا، او مکمل لگیا سی۔ جسٹ ہن اس نا باٹم جیڑا نا، اس کی نال جوڑسن، جس لے اس نی صفائی جیڑی ہے نا، او مکمل ہوئی جاسی۔ اور ہن میں جناب بڑے عرصے بعد اس جگہ اپروں تساں کی ویو تکان لگا۔ جس لے بیس وچ کم سی نا، اس لے اتھوں کافی دفعہ ویو تکانے ہونے ساں۔ ہن میں جس جگہ پر آیا ہواں نا، اتھوں ویو تکو سا۔ اے تکو جناب، اے ساری جگہ جیڑی تساں گہرائی چ نظر آئی رہی ہے نا، اتھوں مٹی کٹی کے نا بن چ بنائی سی۔ اے اج میں اس بننے نے اوپر اس لے کھلتے آ۔ اے تکو، اتھا وچ پانی اجے کھلتے آ، کیونکہ بنا پانی سیپریٹ ہوئی گیا، اے پانی سیپریٹ ہے۔ اے لگنا ہن اتھی جذب ہوسی، کیونکہ اس جگہ گہرائی ہے نا۔ اور ادھروں تکو ہاں ویو، یہ اساں تکن لگے جناب اسلام گڑھ سائیڈ۔ پہلے تساں میرپور سائیڈ اپروں ویو تکیا ہوا ہے، پھر جناب پانیاں چ تساں ویو تکیا ہوا ہے، اور ہن جناب موجود ہاں اسلام گڑھ سائیڈ۔ اور ادھروں تکو ہاں ویو ذرا میرپور نا، ہن فرنٹ آلی سائیڈ اپروں انٹری نا۔ ہاں، اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ ہن میرپور سائیڈ جیڑا ہے، ایک سیگمنٹ اگے اس لے انٹری ہوئی گئی ہے۔ میرپور سائیڈ 14واں سیگمنٹ اور اسلام گڑھ سائیڈ پر 13واں سیگمنٹ۔ اور کل انشاءاللہ دوئے سائیڈاں برابر بھی ہوئی جاسن بالکل جناب۔ ادھر بھی جیڑا نا سٹریسنگ اج مکمل ہوئی جاسی اسلام گڑھ سائیڈ، اور پھر ادھروں بھی جناب گینٹری ٹری جاسی اگے۔ اور اے جیڑا وقفہ ہے نا، اے مزید کٹی جاسی۔ سو حساب لاؤ کہ 10 میٹر جیڑا نا، 5 میٹر تاں اج گیا نا، تاں 5 میٹر ہور کٹی جاسی۔ سو اندازہ کرو جناب کہ کیسا خوبصورت ویو ہوسی پھر۔ بہت سپیشل ولاگ ہے جناب۔ تساں تکو کہ ارلی مارننگ تساں ویو تکیا نی کہ مڑی کیا جناب ٹاپ اپروں تساں ویو تکیا، پھر میرپور سائیڈ اپروں ویو تکیا، پھر پانیاں چوں ویو تکیا، اور اس ویلے جناب اسلام گڑھ سائیڈ اپروں ویو تکن لگے تساں رٹھوعہ ہریام برج نا۔ اے ساریاں کوششاں، اے کاوشاں جناب تساں واسطے، کیونکہ تساں نا پیار ہے اور تساں پسند کرنے ہو، اس وجہ تو ماڑی کوشش ہونی ہے کہ ڈفرنٹ ڈفرنٹ اینگل تو جناب تساں کی ویو بھی تکایا جائے اور جیڑی اس نی انفارمیشن ہے او بھی تساں نال شیئر کیتی جائے۔ اسلام گڑھ تو ہن واپس جائی رہے ہاں میرپور، اور میں سوچا کہ ولاگ جیڑا ہے نا، او میرپور ہی کرساں، کیا خیال ہے؟ کیونکہ جانیا بھی تساں کی ویو تکاساں نا۔ اسلام گڑھ سائیڈ پر واپس آئی گیا واں اور ہن جناب تساں تکو ہاں ویو میرپور سائیڈ نا۔ باٹم جیڑا تساں تکیا سی نا پہلے بالکل آزاد سی، اس کی بالکل پریس کر چھوڑیا ہوا ہے، جیک وغیرہ لائی کے، اور جیڑا نا بالکل ہن اس کی لیول کرسن ہے۔ تکن لگے ہو باہر آلی سائیڈ پر اجے بھی لیبر کم کرنی پئی ہے، اور جیڑا اس نا گیپ سی نا کنکریٹ نا اور جیڑیاں باٹم نیاں جیڑیاں شٹرنگ پلیٹاں سن، او تکو بالکل ہن ختم ہوئی گیا ہوا ہے، کیونکہ اس نی صفائی وغیرہ کری کے اور دوبارہ تو جیڑا نا اس کی بالکل پریس کری چھوڑیا۔ کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے اسے نال ہن میکی اجازت دیو۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔